بالنسبه للمجيء ديال الفريق البيضاوي فهو كان عن اقتناع من اللاعب احمد اجدو. يعني فريق البيضاوي اي لاعب كيتمنى يلعب فيه يعني تم اختيار بناء على مجموعه من العوامل، يعني منها لا جمهور لا مدرب لا مسيرين. فريق البيضاوي يعني كبير في هذه المسائل هذه، يعني هذا الشيء علاش انا اخترت بالضبط فريق البيضاوي ان شاء الله باش تكون انطلاقه جديده ليا ان شاء الله. Mon arrivée au WAC, ça a été facilité par mon agent Mehdi Zidouya, qui était en rapport avec Zaki Badou. Donc après, Zaki Badou s'est renseigné auprès de Marwan Chamak parce qu'on était ensemble au centre de formation et que j'étais un bon joueur et que fallait que je vienne au WAC pour signer. Donc quand je suis arrivé au WAC, on a discuté, on a facilité. La tâche n'était pas difficile, donc on est tombé d'accord sur ce qu'il fallait faire. Donc après, j'ai signé quoi. وان شاء الله يعني في الحد الساعه وفاو في طريق ان شاء الله. كنظن بان في اقرب فرصه ان شاء الله خلال الاسبوع ولا بالكثير الاسبوع الجاي يعني تمت مراسله عن طريق الفيفا. كنتمنى ان شاء الله يجيبونا في الاسبوع هذا. يعني خلال الاستعدادات ديال هذه السنه هذه فاش يعني دازت في ظروف جيده، يعني اللاعبين حاولوا ما امكن ينسجموا مع بعضياتهم خلال فتره الاستعداد. يعني قمنا بتدريب مكثفه يعني بفضل المدرب والمسيرين حاولوا ما امكن يوضعوا واحد البرمجات يعني تخلي اللاعبين ينسجموا في اقرب فرصه. يعني الشيء اللي تم الحمد لله كيف ما شفتوا خلال المباراه اللي فاتت الرسميه ان اللاعبين كانوا منسجمين. Ouais, mais déjà c'était quand une bonne équipe de FUS. Nous on a poussé, fallait qu'on gagne ce match, fallait qu'on gagne les trois, fallait qu'on ait les trois points, c'était l'objectif. Et après je sais qu'ils attendent juste tous un match contre le Raja, ben, on va essayer d'être présent, le groupe, l'équipe. On va essayer d'être présent pour essayer de gagner contre le Raja cette année, mais bon, on sait que tout le monde attend ce match-là, mais on va reprendre présent. Donc voilà. إن شاء الله الكعرف جامع الوداد فريق كبير في المغرب وفريق كبير في إفريقيا. ان شاء الله عنده حظوظ كبيره وغادي نقولوا الكلمه ديالنا ان شاء الله نمتوا ارقام هذا الموسم. وا ديجا سي ان اوبجيكتيف كوليكتيف لوبجيكتيف كوليكتيف فو كو ديجا كو نو كون فاس ان تري تري بون شامبيونات اي بي مون اوبجيكتيف بيرسونيل بي ماركي دي بوت باسكو شو فيني بور سا فير بليزير او بوبليك اي ابري او بو كوم اون دي شي فو ان شاء الله كون فيت شامبيون كو.
كنشكر الجمهور اللي ديما كيساندنا وديما كيتابعنا في داخل الميدان ديالنا وخارج الميدان ديالنا، وان شاء الله غادي نحققوا لي القاب هذه السنه هذه وغادي نديروا الجمهور ان شاء الله الوداد. Ouais, j'ai vu déjà Rabat, bah, ils étaient venus nombreux. Bah, j'ai hâte de jouer à moi 25 pour voir ça à domicile, comment ça donne. Comme je sais que c'est un très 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 bon public, le winner, c'est... j'ai hâte vraiment de jouer à moi 25 face au public Ouidadi. Une fois, je m'en rends compte كنت منا يعني من كل قلبي أن إن شاء الله هذه السنة يزيم يكون يعني يكون أحسن جمهور ويكون جمهور متوج باللقب إن شاء الله.